گپ درابات بلوچی برات گوارا۔ مئے مرچی بلوچی درونت لافا ما شمار بلوچی گالاں باراں سرپدی دیں۔ اولی پہ منئے واسطہ کارمردی بزاں جندے واسطہ۔ او دومی اے گال رد و ٹوک ءِ دراج کشی واسطہ کارمردی، اگاں تو وتی ٹوک ءَ وتی گال رد ءَ دراج کنئے۔ اے پہ سیمی ناساڑی مردم ءَ کہ ہنچوش کہ انگلش ءَ ہیز گوشنتی، ہمائی واسطہ کارمرد بی۔ ایشانی لہتیں درور ءَ ما شمئے دیما کاریں۔ ہنچوش کہ من لوگ ءَ رواں۔ بزاں من لوگ ءَ رواں۔ اگاں منا اے ٹوک، اے گالرد دراج کنگی بی، گڑا من گوشاں من لوگ ءَ روان و وپساں۔ بزاں گالرد ءِ دراجی ءِ واسطہ کارمرد بی۔ یک درورے پدا دیاں۔ من دستاں شوداں۔ من دستاں شوداں۔ اگاں منا اے گالرد دراج کنگی بی، من گوشاں من دستاں شودان و نگن وراں۔ بزاں پہ گالرد ءِ دراج کنگ ءِ واسطہ، وتی ٹوک ءُ توار ءِ دراج کنگ ءِ واسطہ کارمرد بی۔ پہ سیمی ناساڑی مردم ءِ واسطہ تو گوشئے انچوش کہ من گندانی، من گندانی، بزاں آ سیمی ناساڑی سنگت ءَ گنداں۔ من گندانی، من گوشانی، من گوشانی۔ بزاں آ سیمی ناساڑی سنگت ءَ من رواں گندان و ٹوکے کنانی، گوشانی ہمائی واسطہ۔ اے پہ سیمی ناساڑی مردم ءِ واسطہ کارمرد بی۔ اچوش کہ مئے سلیمانی گالوار لافا و بلوچستان ءِ روش ایرشتی اے گالوار لافا گوشاں کہ چکے استنی، موٹل استنی یا سئے بز استنی، استنی ءِ واسطہ اے کارمرد بی۔ اچوش کہ چکے استنی، استنی کہ بزاں he has a child، چکے استنی، موٹل خرابنی، بزاں آ سیمی ناساڑی سنگت ءِ موٹل خراب ایں۔ او یک درورے پدا، اگاں ایشیں، اے پہ چے گوشنتے کہ است ءِ واسطہ بی، پہ گوست ءَ ہنچوش کہ چکے استتی، چکے استتی، بزاں آئی ءَ را پیش ءَ چکے استا، چکے استتی، موٹل ہراوتی، موٹل ہراب اتی یا سئے بز استتی، سئے بز استتی۔ بزاں کہ ہیز، ہیڈ ءِ واسطہ ہم کارمرد بنت۔ منتواراں و من امیت کناں کہ اے مرچی بلوچی درونت تامر ءَ شمارا گیشتر سرپدی رستگ و اے بلوچی درونت ءِ دیما وتی سیاد و وارساں ہم شنگ کنیت و راج ءِ وانینگ ءَ جہد بکنیت۔ جزان ببات۔ منتواراں۔